السلام علیکم ناظرین، ما اے وقت موجود ہوں مقصود خان لدوانی صاحب دکان ءَ، کارپٹ ءِ باز مزیں ڈسٹریبیوٹر ءِ، پوریں پاکستان ءَ شمیدا شے کارپٹ جیانہ تک ءَ پجگیں۔ اور مقصود بھائی، السلام علیکم۔ وعلیکم السلام، ڈاڈا حال اندے؟ ٹھیک ہوں۔ اے حال اندے، دراکھڑانی سیرا تیار ہے؟ ما تیار ہاں، رتو جزش۔ دراکھڑانی سیرا روگ ضروری ہیں۔ تو فیصلہ کھن گر، دراکھڑانی سیرا جزوں یا چن جزوں؟ ما فیصلہ ڈاڈا تئی دستا ہے، ما تیار ہاں۔ گال ورا سن، چورو ہمار باز مزیں محبتے اگو لوٹ تو۔ جا۔ اور دراکھڑانی سیرا روگ لازمی ہے۔ باز لازمی ہے۔ تو وتی مصروفیتانی شیڈیول تک اگر ترا ٹائم است ہیں تو دراکھڑانی سیرا جزوں۔ ما ڈاڈا وتی مصروفیتاں ترک کناں تئی پجی جزاں۔ تئی محبتانی مشکور۔